उछल पड़ोगे। इतने प्राइजेस हैं रियो पैक में छुपे। हाफ रोल पैक के अंदर छुपा कोड व्हाट्सएप करें। जितने ज्यादा कोड्स, उतने ज्यादा प्राइजेस। خبر شامل ڪيون پيا هڱور جانگو، رپورٽر محمد سليم راڄپر جي خبر موجب ڳوٺ غلام حسين جتوئي جي رهواسي محمد عثمان جتوئي بخار سبب اسپتال ۾ ڊاڪٽر ۽ دوا نه هجڻ سبب تڙپي تڙپي فوت ٿي وڃڻ خلاف ڳوٺاڻن جي اسپتال جي عملي خلاف اسپتال جي گيٽ اڳيان احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو. احتجاج ڪندڙ ممتاز علي جتوئي، ربنواز جتوئي، مسعود جتوئي ۽ ٻين صحافين سان ڳالهائيندي الزام لڳائيندي چيو ته نوجوان محمد عثمان جتوئي کي بخار ٿي پيو جنهن کي هڱورجا اسپتال کڻي آياسين پر اسپتال ۾ ڊاڪٽر ۽ دوا نه هجڻ سبب نوجوان تڙپي تڙپي فوت ٿي ويو آهي. هنن صحت کاتي جي منسٽر ۽ اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته نوٽيس وٺي اسپتال ۾ صحت جون سهولتون فراهم ڪري نااهل عملي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي.